ትንሣኤከ ለለ አመነ ትንሣኤከ ለለ አመነ ብርሃነ ከፈኖ ዲቤነ ብርሃነ ከፈኖ እልልታ ብርሃነ ከፈኖ ዲቤነ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ተንሥአ እሙታን አሰሮ ለሰይጣን ሰላም ኮነ። ናይዞም መርዑ ንስሐ አቦ ቀሲስ ክብሮም ናደብርና መምህር ተካ ለተልእኮ ትፋጠኑ ዲያቆናት ናመርዑ ወለዲ ተጨኒኩም ተጸቢብኩም አብዚ ለብጻሕኩሞም ናያቶም እንደገና ዕርኽቲ ብፍላይ እንደገና ማሕበር ስላሴ ለዝመር ዓዚል ተዓደምኩም አጋይሽ ኩለኻቱም ከመይ ሓዲርካቱም አሜን። ሉለ ባህሪ እግዚአብሔር አምላኽና ስሙ ተመስገነ ይኹን። ብሓቂ ዝንዮ መርዓ ናዙ ለምህርናዮ ትምህርተ ጾታ ውፅኢት እዩ። መንግስቱ ሃይለ ምስ ሓውና ብዙ ካሳ ሃምዚ ምስ ሓፍትና እንታይ ኢለ በዓልቲ ገዛኬ ትሰምዑን በይ እርጋን እዩዋ ሓፍትና ብዙ ካሳ ኣብዚ ማዕረግ እዚ ክበፅሑ ና መምህረ ንስሓ ጭንቂ ነይሩ፣ ናዮም ምኽሪ ነይሩ፣ ናዮም አስተምህሮ ነይሩ። ካው ብልዘለለለ ና ቤተሰብ ጭንቂ ነይሩ፣ ና ወላዲ ጭንቂ አበቦ ምስክር ደኾን ይኮል ብል ወላዲ ኩሉ ሻዕ ለዚ እዚ ስለልረአኹም እንኳ ሕጉሰካቱ ሓወይ መንግስቱ ሃይለ ሓፍተይ ብዙ ካሳለ ብዙሕ ጽዕርና ኢና ሞ እንኳ ዓሉ ዘብቃብቃካቱ አብይ ውእቱ ዝነገር ኤፌሶን ምዕራፍ 5 ቁጽሪ 32 ይደለ ሃይለ ቃል ዕሊና እና ንመሃር ብፍላይ መናእሰይ ደለኹም በደንብ ገይርኩም ተተሰምዑን ደስ መለን እዚ ምስጢር እዚስ ዓብይ እዩ ይብል አውዚ ብዙሓት አካላት ትረአዩን ኣለኹም
ሙሉእ ህይወትኩም ለቤተ ክርስቲያን ለገልገልኩም እንየኹም ምሁራን ሊቃውንት ላይ ይረላኹ እየ አሁን በጥበቡ በሳይንሱ ዓለም ሊቃውንት ልኾንኩም ማለት እየ ወለድ ለትረይኑ ለኹም ብዙሓት ምእመናን ትረይኑ ለኹም ዙዝኒኦ መርዓ ስርዓት ጥራሕ ከይመስለና መጽደቂ እዩ ዝመርዓ እዚ ስታይ እስቲ በሓደ በሉለይ ታይ እዩ መጽደቂ እዩ تلتقبلوا قربانسي سرعة طرح كيمسلكم مدحانيت يو تايو دغمو مدحانيت يو تلغوركم اكليلسي مصدقيكم بزح غزي لماد لا هونس سلاله فرحدلو باكليل بقربان ممرعيسي لماد يخوني مصدقي تاي مالتيو اوز عالم زيله تتقملو أفتح علامتي له تتكامل له مالتي. سلزت هما عبي مستيريو تعي عبي مستر لبلو تيل ناسي ناملكوتي ناسجاي وحدة مثالي سلالخونا نامنتاي ناملكوتي ناسجاي وحدة مثالي يو خالي كي مثلنا أملاخنا يسوع كريستوس سب لخونس ملكوتي سجوي تاي خوينيو توحيدو يو نايو أمنت مثالي يو ملكوتي سجوي توهات لما نا ملكوت جنزب لسجا جنزب خوينيو نا سجا جنزب لملكوت جنزب خوينيو دهر خزي حاوي منجستي حفتي بزوي نايها جنزب نايه جنزب لبهاد يولومي تاي ما خوينو دهر خزي ناينا يو خوين تا يو خوين ناينا نايخي نايه لبهاد يلي يا حادر لو يو فلوي مستريو ملكوتي سجايت واحد تلوسي تسأليهم نورو نا ملكوت بيت سب أزمادي ناس سجا أزمادي تعريقهم يوم ملاك مس نولوت مس قاسوت زميرهم يوم لك حمو دحر خزي نايخ زمد ناي زمد نايخ نو لبال يلي إننا أزمادنا أبونا يلبال مرعي سمع لنا يلبال أوانا جن هماديا ببجزان هما النخل جبراني وده أبوخل جورني حاو هما أتنقل لي حاو نبا دحر تواهدو مفلاي نيديو يلي وده هذا خوينو أملاخنا يسوع كريستوس ملكوت يسوي تواهدو لك مرعو له دحر خزي هندا يوم هذا مفلاي من نتصل بان يلي منقصت له نا بزو أزمات زمرة إخاتولهم دحر خزي أزمات كيتفل كي وصك حفتنا بزح كذي كوي بايو نعلتي مرعتي عيب بحالي كي تبلع دحر خزي أوزل اللي خنتات دحر خزي كي تبلع كي وسكن بسرو كي وسكن همو يخواني ناينا ولدنا مرعت له لحماتا تخبر حماتا له تنكواخه همو ينفلت أنحنا سلسة حاجة لخوان اللو مستريو إذا مستر زيخا مصدقي مصدق نفلاليوم تخوينا قل ملكوتي سجاي تفلاليوم يلخا خمخ حدي القصر زامرعت خالي لمسات تيلخم الداغوا داودي تتنقاو داغوا له مساله له زمرعو كيتولو ودنا مسي يلبال قالنا مسيا يلبال لا همزي نقيرو كنخلينا تحد عبي مستير السوي تخالاي عبي مستر تعيو تتويلوسي نا كريستوسي نا بيت كريستياني مثالي سلالخوني او افتو افيسون معرف حمشت اوصر 30 خلتل تاسخو ز عبيزي ز مسترزي عبي يو يبلمو انا لولخو سلا كريستوسي سلا بيت كريستياني يو سلا مرعو لاوقعسي سلا من يغنن سلا كريستوسي سلا بيت كريستياني لمنتاي كريستوس تسقل تلو تستاوس قمودو يسمع الذي منسي سقل تلو كاغونو تايفسيسو دمي ما يور بتو دمسو ايو تابيت كريستيان ገንዘው ገይሩዋ ናዋዕሉ ገይሩዋ በምንታዩ بدمو مرعوي نا كريستوس مثالي ايو حمز غيرخاس ገንዘው ካገ ንብረት ካገ راي اسكع منتاي اسكع دمخا نفساس ግንሳኒ ያደ لك حدار مساعته خاكو خز مكرا يكون له حدار مكرا يكون له مجمريا اتمرعو يسمعكم لنا زوزني عجاو كله كاونا غا مساخم يلي زوزي لله زمر له كله مساخم يلي كاونا غا نيديو يلي كاونا غا يم بينهم بقى لاو غزوم يملاتو
ኣይ ሻይቱ ኣታዋና ትመጽእ ሻይቱ ናማን ዲኻ ደምኻ ተፍሰላ ወይስ ደማ ተፍስሳ ካብዚ ይሰውረን ካብዚ ይሰውረን ሓደ ንሰምዖ ከዚ ኣብዚ ዘመን እዚ መቸስ ኣብቲ ምኽሪ ኣገልግሎት ለስለለለ ኩሉ ትሰምዖ ልዝግንነካ እዩ ሰብኣይ ሰበይቲ ለይተኣማመንሉ ሰብኣይ ሰበይቲ ለይከባበሩሉ ሰብኣይ ብፍላይ እንደገና ቅርሺ ተግኑ ተለውለ ልባዓሱ ትስእኑ ተለውለ ልባዓሱሉ ዘመን ኮይኑ ዘመን እዚ ቅርሺ ሲኖም ላሃሎም ስጋኻ ልባሃሉ ጸንት ላተዋሉ ጸኒሖም ሲ ልክ ሃፍቲ ትመጽእ ተሎስ ታዳንኺ ይጅመር ማለት ካብ ሻይቱ እዩ هذه أستعلو أبونا كهانو زكرياسي إننا قدس إلسابيتي ولد لجنايكو كهانو زكرياس لا مس قدس جبريل لا واقع أيو مس من لا واقع مس قدس جبريل لا واقع أيو قدس إلسابيت لا مس أدينا قدس دنجل مريم لا واقع أيو شكرو أو خالي نوعلي نواقع تلنا كده حدار مفلّي تجمر مالتي شايدا هامي تتويلو أستعلو سو عيلة من آلات مس أو تربص توعي تمشي مو سبيت جن أبيت كريستيان توعي لا يسمع معنا يسمع معي سبيتي سو عيل لحميت مسورنيا تمشي سو عيل أبيت كريستيان توعي له يسمع معنا يسمع معي زي خلت يوم تاي كل يوم من يوم مالتيو فرح زيار كل يوم من يوم مالتي سب لإخزابير ليفرح لسبي يفرح له أي فرح سب لإخزابير ليخبر لسبي يخبرنا هي خبر سلازاي عاوزي عبي مسترزي يخزي ترى عرسو بيزاغيرو لبيت كريستيان حمله فقرا املاخنا يسوع كريستوس سو عيله هم ابي فقرا ليتي تستاوسدو ولدي عاوزي لهم ولدي يريكم له غزا درغع تيلو انتات لمن دي تقصقصا لسو عيل من تاي خدموت كو دحر موت مسيلت مكنياتهم تاك تقولن لي خمصخا كتوتل اينتاتي بدم زي استماغرو كموتل خنيه تمرعك كموتل خنك لوزيو داي لا طفا كني خدلو داي لا طفا اب تግራይ بتلي حمت حماقنيا وانو بلب يمبي بلب يدي فكرالو خي لبال ነገር ني وا كتنغروا تدليا اذناك عقبلا تدليا سويتي ስለዚህ ታይ تدليا سويتي يفكرك يتدليا تولو دغن تغارو تعنقنا يا ودزيا احنا يا تبلن تايل بالا هذا خوي لسمع خوسي حانت سبيتس لا غوربيتا خيدا لا غوربيتا خيدا ستاي سميعه افت غوربيتا ستوم سواي سبيتسي زامبيتي يبل تسواي تجمرتلو زامبيتي انا كفتو يلبلك ازوتكو اخي يلس يجمر كاو من سمع لا غوربيت كاو لك زي على سنتنتا لا خيدا يا لا غزا كاو بعل غزاس دلياتا رخنتي أتوما إلى أبيت أي أكل ما لبعض تجزء من سويتهم إنبيتوا وحي أنا كفتوا إلى بلكي الزوتك لا ولون تولهم الله استايت تولوا صبوي صدق لي أنا اسمع أزلي أسألي كيه ساعة أدلي أنا لكوس وبلا أنا لكوس ساعة أدلي أسويت ساعة أدلي زي أجن حنيقات هزنا لمن تاي ولا أتوما نسي سمعوا سويت بإذن آيات عق سواعي لا بعينه يلعق بنش تسمع سواعي بمنتاي عينه يجي تنكر دلي يوصل زين نبي تكريستيان سرعتي نبي تكريستيان سرعة نادقك يمسلكم سلازينا كل شيء زي مستر زي حلينا يوكن خدي لدله ايو خزي بيت كريستيان لا كريستوس هم بالحمله فكره الساله لو كتزوزو يغبا يغبا هم ابونا ابراهيم ننا سراي راي أبونا أبراهام لا حفتي يبلانيرو حفتي رأي ما تقلصت له على ما قلت سين اللي كوي يقول لي بيت سبكو أبراهام تسدرت له حق إذا ليك أنت تسدرت له كو بيت سبي يقول له زمد عزماد يقول له حانتي إنه سويته حفتو من ترحيا سارايا لا على حوا أبوع منيو لا لو كأو ساخت هاي تقول له قوي تاي إنبي أبراهام لا تسوياته يتفل زي لا قري خدله يا دلك بتلي قنيني تيلا للا مزز بقى استوعلوا بقربان ولا تمرعهم مالت مقጫ يلي مالت يهونه ني مقጫ ግን ላብ ሰላም ምምጻዩ በሃመይ እዩ خذ አምላክና ኢየሱስ ክርስቶስ ራዩ ልሞት ተስዒሩ እዩ ልስዓሮ ተስዒሩስ ታገሩ ስዕርዎ ልበሉ ቱ አምላክ ቆይ ተፈጣሪ ትጎይታሲ አብ ደንበ ተወሊዱ ተስዒሩ ለይ ተሳዕረ ተስዒሩ
ካው እንደገና ረዩ ንጉስ ለሐለ ሰማያዊ ንጉስ ናምድሪና ሰማይ ንጉስ ፈጣሪ ለሐለማ ንጉስ ሄሮድስ አሳዲድዎ ተሳድዶ ተለስ እሺ ለሰኢል ይሳደድ ወይዛዋ ግን ፈሪሕ ወዲ ወአምላክ ባውነ ታማን لا تسعر እዩ ንጉስነቱ ገለጸ لا تسعر እንደገና ረእወማ አመርዓስ ኮፊሉ ምስመርዕኮ ባሪኹሎም ይወደ ኣብ ቤተ ዶኪማስ ኮፊል 50 ተራሰ ምእመን ሲ ኮፊልስ ምሳአቶም በሊዕ ሰትዩ ተሳይሩ እንደገና ረእው ተጠሚቁ ኸይዱ ኣብ ቢድ ዮሐንስ ድድን ኢሉ ተጠሚቁ አይገርምኩም ይዶ እዚ ሁሉ ገይሩ ድሓር ኣብ መስቀለስ ሓምለ ተሳዕረ ኮይኑ ድሓር ግን ሲዕር ኣብ ሓዳር ተድል ሳያ ተስዒርኻ ምስዓር ያ ተድልን ቤት ታዳነኻ ተመጽ ኣይካል ይቃ ተስዒርኻስ ምስዓር ያ ተድል ፍቅሪ ይብኻስ ፍቅሪ ምቅባል ያ ተድል ረአዩ ካብ መላእክት ወገን እኮ ክውለድ ማነው ካብኣቶም ወገን እኮ ኮይኑ ክመጽ ይኽእል ነይሩ ወደ ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ማለት ቅንዓት እዮም ኣማና እኮ ይኾኑ ሳቶም ቅንዓት እዮም ጻድቃን እዮም ትሑታን እዮም ልሓሱ እዮም ግን ትርፊ ዲያብሎስ ካሊእ ልስሓትን እዮም ዶ يبلوم أنا خا كلنا نسعد رأيهم جنخ فقر سهاو لولد هيال من مرمان فقر السحيو أمسيو نامن نأدى من هيوان فاري يقرني بقى يقرن بحيلي تلخون نيركو ساتنا عيل العليا عميس أيو وده مس عمس أدوري هو أيو وده أب بابلون سنا أورج هنس سريحهم سي بابلون مالت إيراك مالت يا خزي أوما هنس سريحهم سي لجزائر كنت فويلهم كوي مكيرهم للعل ده يوم يا فوقس لجزائر هتفوقس ولا قانقوم حواويسو تاجروا هتفيقوا هم كوي خلي لجزائر ليه خلي ده مشيتكم يا أخواني جنس لدلي بفقري كشنفنا يدري سلازي حدار لبمن تاي مشينا في صبو بفقر مشينا في زامبيتي زغويت هاي كذا حد او حد كذا لقدك كذانيو دسل لك عدل فوت كذانيو جنات اتيتلوس نابواتهم ايد لا سعمو لا اتيري ايه اوزي اتغراينا دسل كذا ككوابرو سواعي سويت ككوابرو دقوم ككوابرو سرعات اجل لري قني بولك على لا خفو كذا على لري ايه سويتو لي امن كذا قوليو في الخد انجرا القصر ايبصح خامبي حمزي أقاطي موسي إخزيار قطعوه ممر نداو زي مسكرنت إخزيار قطعوه لا خالي عدي لا بنقدر لا خد بمكينة قلبيته قديوه يكرت زعم بيتات في أنا أبدي لك يلوا خزل لا تموليسوس لا يقصعله حدش عليه مهر كاوزي صورنا يوك لا مهر سبنيو ببجزو لتبات أبت إليدو أو جزو عطرم أو جزو كل للوينو للرسكونيو السو سا مدكس السو أو سوف للرسكو بزحت نيو حنت بعد تجزا نجيرات النية دكوا لعزونا يمسلنا هذا دكنا لعزوا يوم ما تأس لو بعت إلى تو سوف ريسوس بابي مسمع ميت الرسيد خيا هذا عزيهم والعلو على العز أنا بتعمل جرمن بك أباس كلنا نسمع منا زون قالوا ده حتى يكونوا هذي صبوا مراحي صبوا دانيا صبوا بوليس ندلي صبوا دكتور ندلي مو صبوا حدار تعلي كون صبوا حدار نحلي سرحنا زيهم كلهم منه لذي رأيهم عدنا لا بقي الخدلو أستوعب ببجزول الله لمن تايت الخمسي سئلوا ممور عيس سئلوا سرعة لا مسؤول سبب ما دحانيت مخالو مصدقوا مخالو سلالي فلت يخزي أتم سبات مصدقينا عينا همز نقبر له هذيكم مفتاح قليل خوين ولا تعم قليل خوين ببجزو أخلي الله بيلس يراي تعي مالتيو سجاي ملكوتي تفلال يوم لما حدث متشكل يدل كاو مچر ازيكو غزياوي زعلم زيكو غزياوي جنا اتينا موص عليه ሁሉ نازل عالم መንግስተ ሰማያት ወይ ገሃነም ኮኒ ታይና ሆይና ታይና خز عدنا نا ሃይማኖት عدي هو عدي نا ጻድቃን عدي هو ነይሩ ይግ خزخ ተይልና ከቢት ላኾነ ይኸድሎ ታይና ንኾን ለና ይኸሲ ታይ ምዃኑ ስለለይ ንፈልጥ መጽደቂና ምዃኑ ስለለይ ንፈልጥ لإግዚአብሔር مفرح سلالة حدقنا سب لإግዚአብሔር لا فرح مفرح لحدقة تخيدو تعيل زداق من نيوسي سمايسي مقلق خونكم يجيب مقلق تفلتره خز مقلق لا خوننا يخونه صحيح هم يتقبرنا الله
መቕሎ ክኾነኩም ይብል ዘዳግም 28 እኒአ ካብ እግዚአብሔር ላትፈለኹም መሬት ፍረ ኣይትወኩም ደሞዝ ትቕበሉ ግን ጅባኹም ጥሩሕ ይኾን ቦርሳኽን ጥሩሕ ይኾን ልበረከት ኣይኾን ገና ገዛ ተለይ ኣተ ይውዳእ ካብ ምንታይ እንዳተፈለይኻ ካብ እግዚአብሔር ሞዝ ድማ ይሓይሽ ኩለና ታይዳነን ላይዝናለው ቅርሽስ ወረ ለይብል ነዳ ዝናለው ቅርሽስ በረከት ለይሁሉ ብዙሕና ነማረራ ብዙሕና ሰበብና ንልሽ መእመኒ እምበይ ካብ መን ተፈሊና ይንብሊ ግን ምኽንያታ ካብ እግዚአብሔር ፍላይ እና እዚ ይባሃል ተሎ ግን ጽቡቕ ሓዳር ቡሩኽ ሓዳር ለግን እንየዩ እና ናሓውና መንግስቲ ኣብ ሃይለ ናሓፍትና ብዙ ካሳለ መርዖም ልሰመረ ሓዳሮም ልሰመረ ይግበረልና ውልዶም ፍሬዮም ክንርኢ ይግበረልና ሃምዚ ሃምል ረአና ኣቱም ለይቲ መርዕኹም ኢሉ አንተ ዲያቆን ኪሮስ ኸሪዕልኩም ድረኮ ድሮ ተመርዕስ أو أتمنى تمرعهم لا أيتفرح حدارنا مني أولو حدارنا مني باكا تتنكو زو ناس بيتسمعوا زو ناس ورا أتي دويل خقاريخي كي تسمعوا إذن خن عفنا دويلوا القاري يرأنا بفتصم يرأنا ما نسأل الله باكا تتنكا إذن خن دفن كي تسمع قلنا مرة يتمرر خني بزوار زي حد أمر يبلكني ببو جزو أتولع أتا قرن ده توكلي ما عندي أتا قلع رئي دبلي الود له يا شو لها نيا أزورها ما أتا قلعت نرق لنا ناولد تشنك يا وزيا نرق لنا هايو مريض خدو يقول هذا حدا ممهرنا نيرستا يقولسي تقول عتوليدا ده يقول ممهر توليدا ده يقول لنا نير ده حر هم تولدت نجيرنا يوم تمرينا هلا ده أستوعلوا حموس لكم ليه هونس حدارنا مني ناقزي أنا نامزين أنا من دك كريستوس سلازي عايزهم ليتمرعهم لا تمرعهم توزعهم تعمنا يدنينا تعمنا يد ما أزقري لهم تطعموا وياهم مكنياتهم تفطروا أيو قدم لهم من نيرنا وصحرهم من نيرنا كهانات اللي هندي تعطينا سوايد حزول لي صلاة الدجور لي لمن اللي ده هندي تعطينا هنا كوا كنا قريلنا يتمرعنا صلاتهم تصليهم لا قريل سلازي عايزوا خاتهم إننا زير أملاك مترشانا يسبقنا لنسال سقاو دومو يبقعنا ليتمرعهم لا برهانكم يرينا ولد له انكوا دسولك ممهر انكوا دسوله يا خور الله تآمن موتان تآمن موتان آمان بآمان آمان بآمان آمان بآمان آمان بآمان تسآمن موتان تسآمن موتان تسآمن موتان تسآمن ومدني تكبر فاسنا ومدني